نداء فاسق با پیجنی دا سوک ده الذين ينقضون عهد الله دعا کسان دی چی ماتی وعده دا اللہ اضافت فاعل و مفعول دوار تکیگی سباک نیش کرے دو دا اللہ سر وعدہ کرے دا یا اللہ تی وعدہ غصے دا دوار معنی صحیح دی روز تو وضاحتی کو او من بعد میثاقی باسم نو چا سی کیف متفق وعدہ و شولا نفس داغینا چی خو تاکیدات پا دے باندے اکڑی نیشو میثاق معنی عہد موثقو تاکیدات پیوشو دیم خیال نساتی دیم وَيَقْتَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ اللہ پاک بِهِ معنی بے وصلی دیوشی دو پے وسکا ولو حکم کرے رہا چلکہ دا پے وسکا دیمال پری کہا دا غبیر زدون دی و مشہور مثال سل رحمی دا روز تو قرآن دا سورت ہم ہوئی سل رحمی خیال ساتے سور نساء ابتدا کی والارحام احادیث خود عباب کی بیادر زیاد دی اللہ وی سل رحمی دا غیر خیال ساتا دا قطقوما او دیوی مڑا پر ایک دا دیتا پر دو سے ضرورت تیخ دا غی قطع دو نو دا با دا فاسق دویم صفت بھی چه دا دا سل رحمه خیال نساتی امجانی بھی مقابل و سر راقلا مومن صفت دا شو چه دی با دا سل رحمه خیال ساتی او دا گورو قرآن و سنت کی طبیع سنگا ہوئی خوا اسلامی تعلیمات تو بورتا دا فتح ہوئی گی دا سنگا ناشنا دین دے محاسن دے اسلام گورا تو چاہتا پتہ نہیں چھے اسلام سے شہر ہے اسلام مونگ سر بدنام شو چاہ اللہ مونگ نے تپوسو کہ چھمپر نہ پیسو منہ ہوئی خواہ خوش صرف دار آتے ہوئے جدہ زمان دین سمرہ خیصت دین ہو آدھا ساوز دو وجہ بدنام شو داولی خواہ بیا بسی جواب کو تمرہ خیصت دین نہ محاسنوں نہ ڈک دین آمونگ وسر سے چلو کو مخی مرگری دوسیو دمرہ گھر تک پی روڑ رہا مہلے کدا سے شہر ہے لیکن دفتر کے ناس سن وہی جدا دے سکانوں سے اعتراضات کی لے جواب نکل گواری ناچہ ماں کولو کنو میں نے جواب بتا کرو کنو سے گران کار کنو رہے وہی سنگے ہو کمان میں وطوہ جدا اعتراض دے پا مسلمان دے دا پا اسلام نہ رہے پا اسلام اعتراض دے کچھ مو جواب ہو کنو مسلمان خود دے دا سنو دے در سکے خان زانتا ہوئی مسلمان آنور کارون دے بل چاکے تا دا غیر مختصر جواب ہوا قرآن ہوگو رہا مسلمان تھی داکھا و دی دغنی پی داو سرا مفوی مخالف سردہ سے فتوہ اخلا چھ مسلمان بس سل رحمی ساتھی احادیثو کی بیا ہوگو رہا صحابے کرامو دی دو جنن چہرہ دا زمونگ پلوان دی خوکا فران دی دی سر بس سل رحمی نساتو رسول اللہ صلی اللہ سیل رحمی پخپل زیدہ او ایمان و کفر پخپل زیدہ دا ایمان و کفر دا دید واجب سیل رحمی نقد کہے تا دا دخل صدیل لے نو دا فاسق سرے دا کار کی اد دنیای اغراض و پبنا باندے سیل رحمی پیوس قیم او سیل رحمی قطع قیم دیو جنال تا حدیث کی ہوئے چھے یو مکافع دے یو واسل دے دوارو کے فرق کرے دے دا مون چھے کم سل رحمی کہو کا نا دیتا عدیس کے مکافع ہوئے معنی غم خوادی چھو تا مون پختو کی وائی وائی چھے پلار زوئی تا زوئے وائی زوئے وائی تا پلار وائی خوا خوکو پلار وائی تا غصہ شو او تا یو رکشو تا زمان زوئے نے دیو تا شل زر زمان پلار نے دا دیتا مکافات وائی خوا ناو تا بابا چھے تا مات عر چھے تا زمان پلار زبر حق ادا کوم دین مون صدا تعلیم را گئی دا کم زیدہ خواہ دا خونقا دے خواہ رور چی رور ولی کئی دیوتی زمان روری خوکاغا ہوئی چی نرور میں نے دیوتی شلزل میں رور دے خواہ دا زمان دا معاشرہ دا زانت مسلمان ولیکن اسلامی تعلیبات تو گو رہا رور سر رور ولی دیو جنہ کئی چاگیا وسر کئی
دی وجنه چاو نکړه چې الله ویلی دی دا جنازه وګوره غم خاطه وګوره ټول په دې طریقه باندې دا په اغراض باندې بنا دي دا اسلامي تعلیماتو باندې خو نه دي بنا